سلام تنبحكم كورات على توزينا خنسمعكم دا إثيوبيا مرصت الدمصم بنصان الذهاب الأيو كبل تطابق حيل جوجل تعذبت بمبرق أفريقيا أفليتو التجوجل أبز الزرقحو قدم الريبورت مبزحتهم نقطات مرصة سلاماون زتراجعون مسرح نيروم يبل التعسران شمونتن أبلات زحاقوفا جوجل تعذبتين أبلاتو أبز تفلالي كورناقات التهاجر كم زوافرة تقيسلو أب كلات أمحارا أوروميا عفار سيداما دوبوب كمون أبدريدوان أديس أبابان نتمرز كم زتعذباونا فليتلو راحت تجوجل أمباسادر أوليد علي كم زغلصو تم تعذبتي أبز رأيوان كبابتات مرزتي بنصانتن بزهاد انكونتات كم زمرزون تم تعذبتي قدم مخفات نقطات مرزا أبوان مرزا مسرح مقصار دمصن كم زتعذبو غليصم 109 نقطات مرزا كم زتعذبو زغلصو أمباسادر أوليد 19 نقطات مرزا بسنك قربات أوان زي مبصحهم دونغيام كم زتخفتو تملكتو الله إلهم ترى دك أنستيو أبتعذبينتن مرأينتن قوليو كم استرأي أبتقبار ممرح كوبل 19 استقامات يرأيو كم زنبرو بحفشو شادشة هقراوي مرأي إثيوبيا سلاماوي هدوءن بنصان زتسالت أن إيو كم زبالو ريبورتر ناس أهاي دامت أو زل أخطو ريبورت حبيرو قصرات دمسي اتننوح جزيز تقواتت بارلمنتاو مرصا إثيوبيا يكايد كم زلون ننايلوم زبن مرصا فلا ماي فتنا نناصان رتعون مرصا إلوم زغلصو قدامي منستر أبي أحمد عبي فتنا كم زغونه تغليصو تمالسوني دمصم زهابو قدامي منستر أبي كاب نوح ززلق ملكاو سرعات سغغر كم زلو تقيسم انتهونه ات اب تግራይ ዝቀጸለ ውግእ ናይ መረጻ ጉድለትን ብዛዕባኦምን ብዛዕባ ፓርቶምን ሻዕሎታት አበጊሱሎ እዚ ከም ዘይልከሎ ብዛዕባ ኣብ ኢትዮጵያ ዝረኣይ ፖለቲካዊ ሃሁን ተቃወምቲ ፓርቲታት ንገዛእ ፓርቲ እቲ ሃገር ዝኸስዎ ምፍጣር ጸገማት ምቁጽጻር ድምጽን ምፍርራሕን ዓለምለኻዊ ስክፍታ ፈጢሩ እዩ መራሒ ኢዜማ ዶክተር ብርሃኑ ነጋ ኣብ ክልል ኣምሓራን ኣብ ደቡብን ተዓዘብናዮ ጸገም ኣሎ ሰኒድና ኣቕሪብና ኣለና ከም ዝበሉ ዝመጸና ዜና ጠቒሱ ካብ 547 ነቁጣታት መረጻ ኢትዮጵያ ኣብ ልዕሊ 100 ነቁጣታት መረጻ ኣይተኻየደን ኣብ ትግራይ ብሰንኪ ውግእ መረጻ የለን መዓዝ ከም ዝፍጸሙን ኣይተፈልጠን ኣሜሪካዊ ተዓዛቢ መረጻ ኣብ ኢትዮጵያ ሞይቱ ከም ዝተረኸበ ተገሊጹ ፖሊስ እቲ ሃገር ዝሃቦ ሓበሬታ ኩነታት ኣብ መደቀሲ ሆቴል ራዲሰን ብሉ ሞይቱ ዝተረኸበ ኣሜሪካዊ ተዓዛቢ መረጻ ይጻረብ ከም ዘሎ ጠቒሱሎ ወሃቢ ቃል ፖሊስ ፋሲካ ፋንታ ንሚድያታት እቲ ሃገር ከም ዝገለጽዎ ኣብ ጁባ እቲ ኣሜሪካዊ ዝተፈላለዩ መድሃኒታት ከም ዝረኸበን ምናልባሽ እውን ብተፈጥሮኣዊ መበገሲ ዓሪፉ ክኾን ከም ዝኽእል ግን ይምርመር ኣሎ ከም ዝበሉ እቲ ዜና ሓቢሩ ድሕሪ ዜና ንመረጻ ኣብ ኢትዮጵያ ዝምልከቱ ሰፋሕቲ ሪፖርታት ክህልውና እዮም መንግስቲ ኤርትራ ኣብ ውግእ ናይ ትግራይ ተሳቲፉ ጥራሕ ዘይኮነ ከበድቲ መጋህዝታት ሰብኣዊ መሰላት ኣብ ልዕሊ እቶም ኣብ ትግራይ ዕቑባ ሓቲቶም ዝነበሩ ኤርትራውያን እውን ፈጺሙ ክብል ከሲሱ ናብ ኮሚሽን ቤት ምክሪ ሰብኣዊ መሰላት ሕብራት ሃገራት ዝቐረበ ሪፖርት ናይ ጀኔቫ ወኪልና ሊዛ ሽላይን ዝለኣኸቶ ሪፖርት ምንያፈ ወርቂ ክተቕርቦ እያ فلي رابورتر كنت سبعة مسلات أب إيرترا محمد عبد السلام بابيكر ولاون قد 4 عامات أب إيرترا أجدا أب زنبرة وجلة أول تنبرو نتي أب زوان زنت فلوس اللو صراحة جن حدش يوم نزح على في النتزي خبز ركوب كاب حدار جميرو أب زلجزي أب زقرب وفل لما يريبورتهم وقعتها يعرفون بزعباتي أوجت هاجرن أو تأن بزي مقطعتي كبير مجهز سبعة مسلات زفت مزلو منجست جنا حما ريبورت أقربهم يوم محمد باباكر كم زيلوم. There are no tangible signs of progress or concrete evidence of improvement in the internal human rights situation. كنت سبعة مسألات أوجت إيرترا ممحياشهم زحبرو وين ممحياش توصل سداروتات نمهلاهم زحبرو ملكتات يلون. بتوساقي إيرترا مجهز سبعة مسألات سيجرودو بوسيدات الله. أبتغراي أزيز اسكحكح جهسة سبعة مسألات فتيمالا. باباكر أبز قربوا ريبورت وتهدرات إيرترا أب تجراي أب العلي سلاماويان سبات دايما دايلوم متقعت 5 فتمو بجملة 5 قتلوا صوتها وعمصن صوتها مسرز جبر متقعتن 5 فتمو زحبروا كستات 5 بصحمون تقيسمالهم مسر باباكر وسيخم وتهدرات إيرترا إيرتراويان سدتنياتن حتى تعقبان أمج وين مسوارن تخافيلهم 5 بهالون حبيرهم وتهدرات إيرترا نتناب سيمينا وتجراي تدكونن زنبران لعلسان حمشن شح إيرتراويان سدتنيات عقبا زنبرا معسكرات سدتنيات حصاصن شملبان اعنيمون زبل ريبورت بفلاي ازي 5 شغلهم باباكر طقيسهم እተን ማዓስከራ ስደተኛታት ኣብ ጥቓ ክልቲኣተን ዶባት ዝርከባየን
I call on the Eritrean authorities to withdraw their forces from Tigray. ሰበስልጣን ኤርትራ ሰራዊቶም ካብ ትግራይ ንክወፁ ሃለዋት እቶም ዝተሰወሩ ኤርትራውያን ስደተኛታት ሓበሬታ ንክህብን ዝተተሓዙ ኤርትራውያን ስደተኛታት ንክፈትሕን ይጽውዕ ኣለኹ። ንውሽጣዊ ኩነታት ኤርትራ መልኪቶም ሚስተር ባባኪር ኣብ ዘቕርቦ ሪፖርት ክጠቕስዎ ዝኽእሉ እንኳ ኣወንታዊ ምዕባለ ብዘይ ፍርዲ ገሊኦም ንልዕሊ 20 ዓመታት ተኣሲሮም ዝነበሩ ልዕሊ 100 ኣመንቲ እስልምና ኦርቶዶክስን መሰኻኽሪ ህዋን መፍትሖም ኢሎም ኣለዉ። መንግስቲ ኤርትራ ንኩሎምቶም ኣብ ትሕቲ ሰብኣውነት ዘይብሉን ሃለዋቶም ኣብ ዘይፍለጡሉን ኩነታት ተኣሲሮም ዝርከቡ ፖለቲካውን ሕልናውን እሱራት ንኽፈትሖም እውን ተማሕጺኖም። ንሪፖርቱ ፍሉይ ራፖርተር ባባኪር ግብረ መልሲ ዝሃቡ ኣምባሳደር ተስፋ ሚካኤል ገራህቱ ንህላ ወታደራት ኤርትራ ኣብ ኢትዮጵያ መልኪቶም ዝጠቐስዎ ነገር የለን። ኣምባሳደር ተስፋ ሚካኤል ነቲ ሪፖርት ፖለቲካዊ ክብሉ ብምጽዋዕ ነጺጎምዎ። ንሕጋውነት ሓላፍነት እቶም ፍሉይ ራፖርተር ኣብ ሕቶ ምልክት ብምእታው እቲ ቤት ምኽሪ ንስራሕ እቶም ፍሉይ ራፖርተር ክስርዞ ኣለዎ ክብሉ ምዝራቦም ካብ ጄኔቫ ወኪልና ሊዛ ሽለይን ሓቢራላ። يغنيلنا منها أمانوي كان دقتال الزخونة عصو كساب زغلصلات شعات عامتات نمكبات مدب كم زرقها من قست مالاوي أفليتو أبتاقرنا بهوسبيتالات كابونغون حكم الناس أتو اتوم عصرت عمشتميتاوي بسنك عصو زحمو سابات كم زخونون اتزينا يحبر زيرو حمام عصو أبتحت زبل تيما ويكعجبتي وفري كم زبقسو زقلسو بريزيدنت لازارس تاكويرا هذا وحابريتاتات بزعبا عصو مسنبدي إيلو ميقلسوه متان تمرالست تحكمتي 36 مئتاوي ኣብ ሆስፒታል ደቂሶም ዝሕከሙ ድማ 15 ሚእታዊ ኮይኑ ኣሎ ኢሎም እቶም ፕሬዚደንት ኣብ ምዕዋት ወፍሪ ጸረ ዓሶ ኣብ ኣፍሪካ ቅድሚ 16 ዓመታት ብዩናይትድ ስቴትስ ዝተኸፈተ ፕሬዚደንታዊ ተበግሶ ጸረ ዓሶ ኣብ ኣፍሪካ ዋና ፋይናንሳዊ ደጋፊ እዩ። ኣሜሪካዊት ተዋሳኢት አንጀሊና ጆሊ ነቶም ኣብ ቡርኪና ፋሶ ንተፈናቐልቲ ዘዕቆቡ ስድራ ቤታት ተዓዚባ ዓለም ንዓኣቶም ንምሕጋዝ ክንዲ ዝከኣላ ኣይገበረትን ትብል። ፍልይቲ ልእኽቲ ትካል ስዱዳት ሕቡራት ሃገራት ኮይና ተገልግል ዘላ አንጀሊና ጆሊ ሰንበት ንዝተዘከረ መዓልቲ ስደተኛታት ኣብ ዞባ ሳሕል ኣብ ዝተደኮነ ማዓስከር ስደተኛታት እያ ኣሕሊፋቶ። ቡርኪና ፋሶ አንጻር ምስ አልቃይዳ ዝወገኑ ምልሻታትን ዳዕሽን ንዝሓለፉ 5 ዓመታት ኣብ ውግእ ተጸሚዳ ትርከብ። ከምኡ ኮይኑ እውን ንልዕሊ 22,000 ስደተኛታት ኣቑባላ። ንኣሶሴትድ ፕረስ ርእይቶኣ ዝሃበት ምስ ትካል ስዱዳት ሕቡራት ሃገራት ንልዕሊ 20 ዓመታት ዝነጠፈት አንጀሊና ጆሊ ናብ ህድኣት ንምምጻእ ዘሎ ተኽእሎ ጸቢብ እዩ። ጠንቂ ስደት ሰላማውያን ሰባት ይኹን ዘሎ ውግእ ደው ንምባል መንግስታት ዝከኣሎም ክሰርሑ ኢላ እውን ትጽውዕ። ሕፅር ዝበሉ ዜናታት ኢትዮጵያ ውፅኢት መረፃ ኣብ ካልኦት መረፃ ዝተሳለጠሎም ከብታት ኢትዮጵያ ኣብ ዝቁፀረሉ እዋን መረፅቲ ኣብ ክልል ሲዳማ የድምፁ ውዒሎም። ካብ መንጎ 10 ክልላት ኢትዮጵያ ኣብቶም 4 ንሲዳማ ሓዊሱ መረፃ ኣይተኻየደን። ግብፂ 3 ግብፃውያን ኣብ ማይ ትዝወር መኪና ከም ዝመሃዙን ኣብ ዕዳጋ ቀሪባ ከም ዘላን ተገሊጹ። እታ መኪና ብዘቤታዊ ኣቑሑን ክእለትን ዝተሰርሐት ሞተራ ግና ካብ ጃፓን ዝተረኽበ ከም ዝኾነን እቲ ዜና ሓቢሩሎ። ዩናይትድ ስቴትስ ብግድብ ሁቨር ዝተፈጥረን ኣብ ኣሜሪካ እቲ ዝዓበየን ቃላይ ሜድ ኣብ ታሪኹ ርእይዎ ዘይፈልጥ ዝተሓተ መጠን ማይ ከም ዝሓዘ ተፈሊጡ። ምክንያት ዞባ ምዕራብ ዩናይትድ ስቴትስ ኣብ ትሕቲ ከቢድ ደርቂ ስለ ዝወደቐ። እቲ ቃላይ ኣብቲ ከባቢ ንዝርከባ 5 ዓበይቲ ከተማታትን ዘስፈርኦም 25 ሚሊዮን ህዝብታት ምንጭ ማይ ኮይኑ ዘገልግል። ዜና ተፈጺሙ።